مرحبا بيت مثل اسمها زفلة ومرحبا يسون أرض زرارة المغرب يا تيسنات مرحبا يسون ارتديانت بوساقي تديانت بوساقي مثلا دنغال رين عنان النارو سيرتي ديت مورت ناغمي دي الوقت مقريان سلوين دبار نكفار نحام سيد سازال قد قاس باش هذه وضع الفغين سينك انت يفغى تمورت ناتا ديت سين بريود دو ترانزيسيون سينك يسوري العسكر باش أدخل من لين غارونتي نادف كنين غارونتي لا بيرود ديكا تاعدكني لاق الحال امكيد نادي الوقت اللي كان دايت من دوك دي كافر نيضان يظلي من دوك لافافاس وسني قاعدين من دوك بن يونس لوك ذا من دوك ذا بن يونس اسكن ان شاء الله هادي من لوك ذا ولد عباس من دبرك لا فلا ناس اللي حدا قاعدين من لوك ذا احمد ويحيى من دبرك نيراندي امكيد نادي الوقت اللي كانت مثلا دا اللي حركه كان مشطوح دي قنار وسيرتين عنان في فرنا قد الحمد 2019 ذي الوقت قالت مثل نوية ذقض الشنة خدم الحج نظن إمبيرش مازم هادي نعم كتسوالين تكرا إسرتين تمورت ناغمي أطاسي مدبرن نيغان لمن أنتكسن يون يون فقارون سن فدان سي الهامل وما الفترة أتعدين سي ثمناط على ثمناط نظن وهران مدبر مدبرن غال لمن دينا كسن تساقي صباح كسن مدبرن سعيدة وقالي تابع تسرتي تقينا تمسلتي قد قارن وقالي قلسنا كلي قارفن السايد بودفليقة وجي مكتوانين كرا يسرتين بالك سي با انوسون ماشي كسنتن كان كي خطر فانا نكسون كسنتن خطر شد تمثال تاكي لا كوكايين ويضو من نار تمثال تاكي نونا توالين الحاج نران دفير لي لي موجا جاكي سورتو يعني بعد مي مقري اكتزالنا تمثال تاكي لا بيريود ترانزيسيون قبل تفرنا كي نساي الناد كي قاري يومينارا تيلي سانكيا موندا يومينارا سقاروس كان يومينارا ساو الناس الناس ادينا ولاقي تجيت تيم سنين بوسيغيت مثلا سي نفهم على كل حال ولو دي تبورتنا كورشي ولا حالك ني لاقى الحال كورشي فلو هذه واريون باش ادي في كتاب مغني اكس حان دي تم سنين بصح اكيد ان نكرا انسيان زمر ادنا وكرا مسنون في كتاب مغني سن افين ضرونا كوسنكي كونارو ساتي اين يعني انا ذا فو اني انا انت ما كلا يتمرتنا قبل ما ذا دي غادي نبقى ونحرم هذه النكود ساكي فاك نيت ما تنسقم وكذي نساعي نو في تي ار ناين ريبورتاج خميري دوك ما تنع سليمان في مسد بوسا اسنسل ودنو الهور افدر دينا انا ثقراكي غادي كرانو تسودي وين الدولا بعد حريش لمان ياكو ذشرا عن بعد الفضيحه لا كوكايين مازال يقلود سيسقسين مقرون انوي قلنا ذفير اوف دلاكيا تصدي قارن بلي يزمار دو ماس نو سلواي السعيد بوتفليقة إقلنا نذفير أوف دلاقيا أشو كان ثامو غلي النظام أثقارد بلي هو ماس نو سلواي تيو ذا تقراقي ويسعر التصن الدور ذو قنار آسارثي هيا قيا ذي الوقت ذي مازال كان 10 وقورن غف تسيعاد نتفرني نتسلوي ثوار تورا ودي تسويقن غف الجزائر مازالو تفرين را غف ميلا أتسفدن عبد العزيز بوتفليقة إثالي تيس خمسة ناخاطي أستقسي ذاكي أيا دراما ذاك اللي يفدد بوتفليقة إثالي تيس خمسة ذم كيرث دول زيار ذي خمسي سيقوسيني ديث دول ويا درا ما ذاك اللي بوتفليقة ودي في الدراء إثالي تيس خمسة ذن واوذم إكزمرن أديفا سداخل وذافو أتاسي سقسيين إكدوارن دو قلنا رسارتي غار نوار وياكي ثقرياكي أسلواي نوكافار نحمسة عبد الرزاق مقرم يدي فرون سيونو مسلاي ان داري جلوع تسودان العسكر اكن اتسكي دوك فدل اسيرتي مقريه املال تاسي سيرتيين يراسن بن فليس بن يونس اماكن ديغن املال امضبرن وكافال لو اف اف اس وتقو سنيدي دون يتراجو ادي مليل امضبار لو اف الان ياكو ديرين دي نحن لا ندري كيف يحكم البلد وهل يحكم البلد حقيقه وهل هناك قيادات سياسيه نافذه تجتمع فيما بينها وتدرس الوضع وضع البلد وتضع الحلول المناسبة. نحن لا نشعر بذلك، لا نشعر بأن هناك من هو مهتم بالقيادة الراشدة للبلد ورسم الحلول التي تخرجنا من هذه الأزمة وتحفظ البلد من المستقبل. بكل صراحة الحالة غامضة كلية يعني، ولا يشعر الجزائري المواطن الجزائري علاوة على الحزب السياسي بأن البلد يسير وأنه يسير بطريقة راشدة. نحرك المقرية يساد ذي الوقت ذي غارتورا ولا شكرا بوزم أسرتي أحقاني إدي فرحن باللي كذي تيكي ذي تيعاد نتفرانين نتسلويث إمي عياقيا يشود غارو سلواي نتيكيو ذا أمزونا مكان أزكان الجزائر يشود غار يونو مذان بلا شك تموتن الجزائر تيدير شدان تسرتي ثوار جيني ثبوض غالي حالا يشفان تاكيا
وثورة ولاش كرنت مولي القيان إيدي فغن ويدي سفأمن بليك ذم كذا فريد إساد دون تفرانين سلويث إيدي ثدون التصدي قارن بليك ماذا قلابو تفلقي رشح ديماني سيدري تس خمسة بلا الشكاية قيا ذاك جدور نا ذا خسر أيضروني ثمورت نلزيار ميا التصدي قارن بليك ثورة الوقت يبضد يوكن تمورت نلزيار أتدور ثوريق تجديد يوكن أتروح رفد الأسارتي أحقاني أديارن غفين السلام وجدود أزاري بلا شك نرجو سنديث دوني وكنا نولي ذا شو توفير النظام أدياسن بعد الفضيحة لكوكاي أشكر عطاسي قمتنا سليمان بن عديد يفهمنا يدي خمناك روبورتاجة جينا في تيراكي في كارثة موسى في تمثلت بوسيقوس الفرحة مقرانة أسا ذا قرغور الاستديو ساق مثنا علي جودي لما غناز الساتي تم دبار تدوك لاجين لا ريبوست زوف لك أسا علي مرحبا سيس زولا سليم زولي وقاد سيقادي غدي تفاني كاميرا كاميرا تيك عطيك صحة مثل هذا كنا سيقادي لانا هذه لو كذي سيل سكايب مثنا خلاف سعيدي وقد ما غناز الساتي تدي نكو دي سي سانتيتيان دا قدي فرنسا زوف لك أسا خلاف أزول لك سليم أزول في الكاميرات ميك جودي ميرسي بور لانفيتاسيون يعني ميت عطيك صحة مثنا خلاف سديد إن شاء الله هم بعد كذا اللي كدناك مثنا يحيى مخيوب هذا مغناج السياتي ذا دينو كذا عن سي سي الإسبان قبل احنا ذا عدي غلط مسلا تجي سلان سلاز إمقري نيك يعني كذا نسكنا كنا هضر دينا كورش فلو يعني وديفان قيحي واري ونادي خميتي تناليز بازي سو يعني حاجة دي دوني كلير تموتنا ولاش وديفان ولاش حاجة ديفان إناد مقري يعني مقري كمام يقرف تاسر وذافو حماسي لاذي لا كواليسيون يعني يقرف دارو النار وسيرتي ينادي يعني ولاش ودي فاني قيح مكت الحوت مورت الناغ ودي فاني رانوكس الحين تاع مورت الناغ ولاش مكت دينانسي ولاش قيادة راشدة دوليس ذي مورت الناغ يلزيرين وفهم لان مكت الحوت مورت ما ينا أركز ما قينا دا ولا قي تسمى عشو دينو ولزيرين نورمال تزوره دونك دعوه ديال الزول ما يمد كل خلاف ما وقدر تبع عندي تبع اشفر نحمس يسع الحق يسع الزرف وكنا اديفك ثم غلي الناس اللي ولي غنمشي ديال في فران الى كريس قلت لها ديال الساكي وقيد الزرفين سي لو رول ميم ديكزيستونس سوف كنا ادنا غير المعنى شو طاحوا مزروي حماس في بارتي بودي يخدم لي الكو دي طون 91 خاطر نرقم حمل دائما اذان ديك سي الخرا توتو نو بليون بلي سي جين ديال السي ان تي تنافو سي وذابو ايزون بارتيسيبي دون توت لي ترانزيسيون دونك وي زميرا راه يون كي ان فاكتور دو ديفيزيون يون كي في بروف دي شيك دي 91 راه الساكينين اين ارنسبي بلو افلان اين ارنسبي بلو ارن دي اقلا قثي بيب لحقينس حماس على خطر سي ان فاكتور سي لوي ميم سي سي الي بارتي برونونت دي لا كريز اني با دون لي رون دو لوبوزيسيون خاطر حماس الديسكور ينس الديسكور اللي كتب غادي يروح اما في قرن ام سيدان ثر الناس لا شوف سوريا غادي يروح على فراخ اس لي مقرض دي فراوني واتساب غادي كما تون غادي يروح على غاردي اس لي مقرض تو على شي وساغ وكل انا مكون ويدا تمنى غادي يروح يتشا يبوي الحقيش ديال لي كونسول ديال لي سوبريفي ديال لي ديريكتور بوي لي دري من بوثنا خرقنا الجاوثنا حلا فيس مقل ميسن بوجر السلطانية مقل ميسن السلطانية مقل شي مقل البوليسمون كينيت سكينة ديس اي ساعه نحق نسل دائما داخل البوفوار داخل الغوفرنمون غاش تشحن امين لكن يقول لنا غاش تسقسي مش حش اسقيس دونك ساعه توجور دي زيليمون ا لانتيريو دو بوفوار لما انا مدفون لا فونس دو لوبوزيسيون جوسكو جور دو جوردي حماس نا في كو مونتير الشعب يسكد الشعب خطر مد يروح على الشعب يل باريش ان ديسكور دو لوبوزيسيون مي غوغال غار مي كشم غال البوفوار الي بلو راديكال كو اما ذو يحيى غمين دونك ولا غار كيني دابور هنا كاين ترونزيسيون يا اخي تسكي ديال لا ترونزيسيون دي 91 92 ام كثر لا ترونزيسيون كاين غوت تفكر ارما تلقى الدنيا تلقي واحد في السنين يل بروبوز ان ترونزيسيون جيري بار لي ميليتير دابور نشتاقي كل جيمناستيك اونكور اون فوا مقريت ان فاكتور دو ديفيزيون C'était le premier qui a trahi l'opposition Mazafran et il est venu à la présidence de la République où il a négocié. Donc nous tenions
سعنا ضرر ذا أضرر ذا أضرر ريم مس أضرر أرنانس أسمح لي كني كني بلا كسقسي نوفا فول الدين كثورة ذا نور ذا لا فيديو أجي إينا دي مدقل يعني ساعة ضر ذا ساعة ضر ذا تصاف دوريكم كاي ساعة ضر ذا فو إزرا مكت الحو أمكي الحو ذا فو إزرا إساعة إرقازن مزماد ناداخل ذا فو يحضر لك أنا كسغورس أول الدين بلا كسي طريق راف مش كي نتا مورت ناغ ولاش مش تسلحايا ولاش ونسارة القائد القيادة الراشدة ناوينا يكون سارة ونزرا مكت الحوث مورت أولا ما يفقدش سي سي حامسنا سي سي مقري كومام سي ستون ستون تيمونياج كومام ايوان اللي تمرتنا بارا برشيد قانونيه كوم كوا استمراريه لعد الخامسه بوتفليقه يزاش يخدم لا تمرت الحكم لق الحال حمست في نفس ابو تفليقه دونك ناك يفون بارتي بوينات الى شي تمن جلس جون كل رفران الى مسجد الهضور انا ما تسكلن شحال الجزائر شحال ماشي ديال لا كريزي فلا شحال يجي ماشي ديال الدقي فلا شحال يجي سي با لي ميليتير اللي كيسلحونا للجزائر دي 62 هذا السكينين اللي حكم الحكم العسكر سوف كو لا بروبوزيسيون انس ان ترونزيسيون جيري با لي ميليتير ذنو ثيتي دي شقال ذنو ثيتي دي عمران ذنو ثيتي دي كلفن الى قاديني هكا باش كني خاطر سي تان سونداج هذا فوق ولا يخدم الحاجه غادي يذكر كي الحوايج غار برا يوكني باش كنا نبداو نهضر وقيلا يلها وقيلا ما شكا يوكنا هذا جوستينا سنغسن ازكدن اللي هما مرة ندونيت ماشي الحاجة اللي السارثيت ولا شكي لا روسات سبيسيال إلا ودافون العسكر تيري ودافون السارداس نغلا ديكتاتور خاطر اللي تيري ان بوفوار انديفيدويال دي فوا ماشي فورسيمون دي ميليتير مي سي اون ديكتاتور يجي يحكمن لمعنى باش تفغن ذي الضيق ذي لا ديكتاتور ذي الحكومة المصباطلية غير الحكم اناث بوناث انتوجدوث دو لا ديموكراسي الى قتلي ان ترونزيسيون لا ترونزيسيون الى قت الجيرين ويكادي ونو خيرارا وكادي ونتشكا ونتسكارا وكادي ونسنكرارا للجزائر وكادي مازال ديز ديالن اي سون با امبليكي دون دي زافير ان وكادي ونطفر انفوسي ودافو دو تروازيامون اني اكون اسومبلي كونستيتيونت كي بو اكزم سوا اون اسومبلي كونستيتيون تي فيك تاع قديس قوسني غينيا حسين الحمد لله فلاسيا فور بيان اكزم لا سول تون دايور انا ما نقدرش يقدر ندي تونس بيان تونس مازال تسقو دور لمعنى الي سو لا بون فوا يضرون يضرون الفوت الفوت ني تسوق الدار ما يخسروا ذا الناس وكبار الفوت يتفق يختمد ويظنين دونك لمعنى شو غير خاطر سمي غليان بن علي روح نفيري اون اسومبلي كونستيتيونت voter une constitution bien que la constitution goda sfarhar parce que la dimension berbère ou la chite ديس le معناه la recette c'est la même la recette il a قد يلي ادي فوق الحكم ديال العسكر نور ديال الديكتاتور غير وغرف وجدود الحكم السيفيل دونك انت سي مقريف يفقد الى قتلي ان ترانزيسيون دونك لي روسيت اغينس مره نسنيثت نتشافت توثا غلاقيا ذيك الست دونك حماس إل نابورت ريان شكانتي سي البوفوار إل في بارتي دو سو بوفوار إل في بارتي بوكيس اللي غير الجزائر دونك لهضوري سو سعينا راه أزال ودارنينا راه أزال إل شون بوليتيك باسكو لي بروبوزيسيون إنس لي بروبوزيسيون السوايين غير ثارقين وذابو مثلا خلاف سعيدي تيكت نا تيك صحه مثل هذا وكذا ناغا سي خلاف سلازيك مثلا على جودين كيني فا سلا ثم غني كفوالي سا فوال المقري ثم زوت هناك يشوك هذه الليلة واحدة الخامسة يجي مكيد هناك مثلا على جودي وكي يهضر لكن سيمانيس ان ناس قرنز شاديني سي نورمال سي ساعة فوز داي ساعة فوز ديهن دونك ما ولا ما جا كيني يا دي زانديش كوم كوا يورا بان سانكيا موندا ويظ اللي كان يهضر دي النهار يعني باش يونا تداوي تداونا تزارت النهار بالك الى قال سي لا بيرميسيون سكساون اولا قد دينينا كم كولوش الى الفلو ونصرانو كس الحين ثامورت ما ندى ولا ما كي ماس مقري ام كتفاهم شنو شنو المعنى نستور ديال الوقت كي قبلتي في 2019 تنمرتي اساليم ان كينيا ولا مزوارون الدنيا من هو مازال يتمحسس يمقري يحمس اوجوردي سا لا كيستيون كو جو بوز بيرسونيلمون ا لوي avant de répondre à Yannick et Mousselainich,
Je tiens à remercier beaucoup le camarade, l'ami Nadjoudi qui vient de passer. Il a rappelé à l'ing, chère l'adour, chère l'imslaïen, chère l'ouaqa'a, chère l'ahdat, que j'allais dire moi-même. Donc, je ne vais pas répéter. Avant de répondre à cette question-là, je viens de voir aujourd'hui une image. قلت العمارة أنا إذا والله العظيم بالكارثة بالمهزلة عمارة ينفصل عمارة لا قبال يعني en plein jour à qui la faute, qui est responsable, le citoyen bien sûr en premier lieu et les autorités et les élus locaux de cette ville là. Ça me rappelle, ceci me rappelle يعني إلندين حمد خير اللي فيديو عمر أوقع ستيشي كونتر ابريل لا روت ناسيونال اي البحر يعني يوث المزبله سياحيه سمي غاز داير مزبله سياحيه بامتياز سي انكرويابل اتعدي ستونوفيل اتبلع الثقل مي مازال الفوحه تحتشمد غير تبلع الثقل الوغ كومون فولي فو كومون فولي فو كون ديفلوب يعني التوريزم قلت مرتنا اي لي فيديو مازال انت لسه جو روفيان اي هو المقري ياسم قريب يعني نذكرك على خطر أنا لا أنسى نذكرك لأنني لا أنسى في 92 لما كانت الدعوة للمرحلة الانتقالية الصحيحة ماذا كان موقف حماس أنذاك من دعوة المرحوم سي الحسين أي تحمد الله يرحمه ماذا كان أذكرك فقط بموقف الحزب أنذاك ولما كان السيد حسين الله يرحمه كان يقول يعني أفضل يعني نتحاور مباشرة مع رجالات السلطة وكان يقصد في ذلك الوقت الله يرحمه كان يقصد الجيش أتذكر جيدا أذكرك يا سيم قرين ماذا كان موقف حماس آنذاك يعني ثروحم شاركتم في المجلس الانتقالي أنيدان سيتي لا بروبوزيسيون دو اف اف اس مع يعني سي الحسين الله يرحمه الى بي بروبوزي مجلس يعني انتقالي مع اليه مراقبه هذه المرحله الانتقاليه وانتم يا سيم قري مع النظام في ذلك اليوم اجمعنا خلاص سمحي كان نعناك على كل حال ثم سلتقي بالك الناس تقمتنا علي جودي هضره في لا بيريود ني بصح لو كان مشغل في خطر ساعه كان ساعه دي البروغرام قال لك قماغ فوالي سيدينا اساقي انا بلوتو سمحي يضل لي فون يحكم ثمرت النازرة كي دينا اتاسي سردين يعني يهضر كان واحد انا طاس يدي قنواني سي قاريتي خاطر انا نسات ديني ما لدي الوقت كي 9 شهور قبل لي زيليكسيون كيني ونزرانو يحكم ثمرت شوك عاد لي 5 يا مود هضره يهضر سي سميس يهضر سي سم ان كلون ديال بوفوار لا اساليب il n'y a que lui qui le sait. On ne peut pas venir de la dernière fois on se met à l'écrire une live, mais si M. Leinensen, on essaye toujours de comprendre, hein, de comprendre leur visée politique. Oui, Ergaz, il a essayé, il a trahi Mazafran, pour moi, il a trahi Mazafran, et aujourd'hui, il vient. Il entame une tournée de discussion hein, individuellement entre lui et certains partis. Il a commencé par Amara Ben Younes. Rappelez-vous, Salim, une fois, Nird Belli Amara Ben Younes, Athan Lachon Israël, Belli Adintia Shadintia, et commencé, et qu'à Dure Dinsan, Gab Lazis Bouteflika. Donc, Makri, à mon avis, c'est un émissaire, Wagi, il aurait laissé. نوعا ما يون الحنين باش ممكن اذيق على يعني الائتلاف الرئاسي والائتلاف الحكومي سكلغنات هذا باللغه العربيه ياسم قري نوع من الوقوف على الاطلال البكاء والوقوف على الاطلال اكن يخدم شرا الشعراء زيك نيك العصر الجاهلي ها ملا ادغيبا افتدرت نسن ديس قاسم دلعوام خير الله ملا الدغالم أذب الدم
هذا تسمو قول لنا الخيالات دا شو يدي قران قتا دارت نسن واد سرون واد سمكتين يعني لا جوناس نسن دونك اسا غوتور دو مقرين اي لي ليبر دو فير سون شوا سي فو غوتورني ا سيت كواليسيون بريزيدونسيال اي لي ليبر مي كيل نو سو موك با دي سيتويان الجيريان du peuple algérien et des partis politiques. Je ne peux pas faire confiance. On ne peut pas, personnellement, je ne peux pas faire confiance à une personnalité telle que Makhri, quand il dit, par exemple, les cartes de l'Zahir, ou Zariwara, ou l'Hachmen, ou l'Hachmen, il y a jamais Rabbi Thura, dit Al-Mat. Et en plus, si il y a une fois que Cheikh Tiglaka, aujourd'hui, il part de l'Hachmen, de l'Hachmen, الوحيد الاستئصاليين اون 92 دخلتش سنيف كان لا فورس سنيف كان القوه سنيف كان يعني الامكانيات عطيت لهم الامكانيات باش يتشبكوا ويتشبثوا بالحكم اوجوردي تجي تقولنا بلي الجزائر ما كانش اللي يحكمها ولا يعني ما تكونش العوده الخامسه عن اي عوده خامسه يتحدث absolument quand adora la matna khlef sadin yani kad dogala gora ki aftam sel tagin no dal khamisa zata moglina kad nogala gora et matin nisrof ham qana sa'a in fga wist tag matna yahya mkhiyuba w qada magnaz satiti dan kod ispania si yahya mkhiyuba assalamu alaykum wa alaykum assalam ahmed mabrak tak saha si mkhiyuba tan mirtik tam qrat mit la dokna sa tam zud kanik matna dogala yani jinsiste fo la ki khata al fat fahma yani surtout dal waqt ki safi dimwa avant les élections en Aqal. Tout le monde, à part Ben Younes, le grand présidentiel, ils insistent, estimeraria, la continuité, le programme de Bouteflika doit continuer, parce que les gens ne sont pas là, ils ne sont pas là. Dès le temps, ils ont dit, ils rencontrent les responsables de l'FFS, Talal Hurriyat, l'MPA, l'Iyoum, Inch'Allah, ils ont dit, تعرف الآن وسنا قديم لا نقد وقد وقين ليراندي كني يعني يحيم خيوبة أول ما جا كني on sait pas qui gouverne le pays on sait pas on n'a pas une direction en Algérie je doute comme qu'il y aura un cinquième mandat des déclarations de Tigaragi comment on peut les prendre en ce moment 10 mois avant les élections de la part de Maqari Mokhari, c'est très bien qu'il gouverne. Depuis la fermine du port d'Oran et le projet de Mohamed, le commandant-chef de la Ligue nationale, Monsieur Yahya Khayouba? Très bien. معليش على زغارة مثنى بالك سنتي كتنادو سلي غارك نلاقي الحال بالك لوغ فلوك ذا تليفوني نسى دو غارك مثنى على جودي دي الوقت هاكي مكيدنا كا يا ام تيت بيوج مكي تقارن على كل حال مكي تقارن كرا يكتب على تمثيل تلقى طاس ام دبرن لا سيكوريتي نهامنا فوق رونسن بوندا انا طاس وقم دبرن وهران سعيد طاس من ظن ديكسنتن وكومبارازار دابر تمثيل تلقى الكوكايين بيس تو الموند هضر في تمثيل تلقى تورا دايغان او ميم طون وقال لك كسنا كا تقارن قارفنا طاس سعد بوتفليقه سعد بوتفليقه سنقوت نسلاره ونزراره شو ذا الرولينز ديال الوقت كي لابيرا دافون لي زيليكسيون 2019 واولا كي يعني دي قال كوم كويك ماس بالك يتسيليرا سانكيا موندا ونصرا رانا نوكس الحياه تا مورت هضر انا ساد بوت في القلب بيتر فيزي بيسك لا ميم التيتر لي ميسيون بوسا كي ناد ساد بوت في القا دون لوي دو سيكلون اسك سي بريفيزيبل يعني اسكو بو ازمان خمم تمثال تاكم تاكي نو ديك وشن تسميغ زازن سميش تسناغ و تسمي تشنارا دونك دائما لا في دون اليكسيون تبانت باللي سي دي ديفيرسيون سي دي كونتر فو باش هذا تيرين لاتونسيون لاتونسيون بغرف بجدود جزائريا غار الكران تمثالي وكنا نتسقر خاطر وثي في تمزيل هذه تسونير ذن دونك هذا خص هون تزويره ذي لعيبه من قران ما ننظر باللي ونسى لا فاكونس بوناس دو بوفوار السلواي
يموت شحال هي غينيا يا ربي امذنون زمرار ما با دي سادي غير ناس الناس البلتان دفوت داخل داخل الطبوار ونزمرار دي هزار ونزمرار ثقينا دي قيمة العارم قراحا ذوق الناس دي سينيير الجزائر ولا وكين يحكم الناس في القيود الحكم دونك سعيد بوتفليقه نزرى دوكوزمي غير قال لك كيماس قبل هذه هذيك ديجا كيماس سيتي لا بيرسوناليتي لا بلوز انفلونت داخل البالي رويال يخدمين بيرج وقالوا يحمل مره يكسيتن وقال يحمل مره يبوثني ديال راثن ديال الوزاره يراثن الشيفان علي غالي حداد يا غالي هادي يا غالي فوالا دونك وناس يبوتسيد ثورة تلاوت الحاجة ثم ستقي لا كوكايين باسكو تمسلتي زمان تجيلون سي الجزائر ماشي تمسلتي لي كلون حاجه خاطر ديوا لي سيرفيس امريكان تقلي فنثيل كين دوك قارون وفرضاس وفنتت خاطر ما رانا هضر دابور العيب فوزا بويا كيك ما ديك راه ديال رقم من ماروك قارناش بوازونينا غير شنو انا غانا خسر دروك راه ما يدقاليش يكشمن سبعي قنطار لا دروك ماشي سير ماروك يكشمن دير بحر يكشمن سير اوروب سي امريكان Ça sous-entend que soit ils sont même plus d'égalité dans le Maroc, et le Maroc est un pays non, tout compte fait, le Maroc est un pays qui est justifié. Et nous la drogue, et nous sommes tous les drogues. Nous sommes tous les drogues. خاطر مش قضاء عظيم ولا سيرم وليزمال هذه زوج وليزمال هذه سادي هذه غخام وليزمال هذه في الخثمة مازال في 40 سنة 600 دورو يمس باش كنا نسوي القهوة على شي زدي قيمة سي نورمال هذه انا دورو كي ذا كان ربي سالك دونك نغان زلان اغرف اجدود ثورة سا بروف موان شتاكيني انث الصبح كي كان سي الديراكتور سيكوريتي بوينات بوينات الايروبور للجزائر وحمل الغرض دينا الايروبور هو ريبوم دينا خاطر زمضايا كان دونك الايروبور بوينات للجزائر الهامل يجمسنا الهامل اي ناس يطلق في وش قالش نغي وغي ولاين يارني يجمس الهامل دان ديشو فوي ان بتي بو لي لوت دو كلون ام كيف غانت قلعنا كوينات سا سوزونتون كوا سا سوزونتون كو La corruption a gangréné toutes les institutions de l'État. C'est un soukardan. Il y a que de ce que il y a un rang de jitsen et de zéir. Il y a des douanes, il y a des gounes et des tout. Il y a des Sur quelle base les walis sont nommés? Sur quelle base les sous-préfets sont nommés? Sur quelle base les directeurs de douanes, des sociétés marins? Sur quelle base on est démis, sur quelle base on se dit c'est tout à fait normal, l'objectif, c'est les élections Donc, ما كيحكم الناس كيني وقيل الجنرال كي يساع السي اللي والي الجنرال هنا يساع خمسه اللي والي الجنرال هنا يساع 10 اللي ديراكتور بوينات تفضل كي تفرق الجزائر كل يوم يساع الكلون ينس دونك سوري سونتر انا تسناغن انو يساع انا تاس اللي والي انو يساع انا تاس اللي سوبريفي انو يساع انا تاس اللي كونسول لي كونسول انو يساع دونك سي اون كيرا نوايي لي مينين وايض انو راه يروح لهم بوزيسيون دو فورس ازكا لي زيليكسيون دونك ذو كيني انشتاقوا منو مره ويعنا راه مره ستادير ماشي يدير الفايده بوجدود ستادير ستادير كنا قيمه نصفاري جلو اثنين غير تسناغان انوا ذا غيتشن ذو كيني افا صوت ولا كيك مثلا يحيى مخيا بدي غانا الغوري تام زوت السلام عليكم يحيى مخيو بعطيك الصحة أقلكو كذنا سي مخيو يعني ربما سي راس ديك مثنى علي جو دي لوك دخلاف سعيدية هادو غالا غار ووال المقري جو فو غوفنير اسكي لا في دي بيسك مام علي جو دي لي اونتران كونفيرمي كوم كوا يا بلان دو كلون شاكان سو بوزيسيون دو افوان لي زيليكسيون دو 2019 Eh bien, c'est le moment où Macron a choisi pour dire comme quoi il doute comme quoi il y aura un cinquième mandat.
et qu'aujourd'hui, il a plutôt irlé. Hier, il avait déclaré dans une chaîne de télévision algérienne qu'en quoi il n'y a pas de direction, on ne sait pas qui préside l'Algérie, on ne sait pas qui prend les décisions. Des déclarations pareilles en ce moment, 10 mois avant les élections, comment vous les décrivez, comment vous les comprenez vous-même? Je vais vous dire, celui qui a permis à Ennahar de recevoir Mokri, celui qui a ordonné à Jamal Ould Abbas et à Ouyihia et à Amar Ben Younes de se réunir avec Mokri autour d'une initiative qui appelle à l'armée de prendre ses responsabilités, c'est celui qui tient le pouvoir en Algérie. Donc maintenant, je pense que M. Mokri n'a pas lancé son initiative, Menara Soberg. On lui a dit, ils sont dans le schéma classique, c'est Harak Toussaint-Sel, c'est Hadjizdila. Voilà, ce qui est intéressant d'observer, c'est que les trois partis qui composeraient l'alliance présidentielle, l'MPA, le RND et le FLN, acceptent de recevoir Mokri autour d'une initiative, il appelle à une transition. Alors, sachant que Ouyihia, il n'y a même pas 3-4 semaines, disait qu'il s'approche de l'intégralité. Et la même chose au FLN, et surtout, M. Amar Ben Younes, il a dit on a combattu le terrorisme, on a vaincu le terrorisme, on a édifié les institutions de l'État, donc il n'y a pas besoin de revenir en arrière. Donc, si ces gens-là acceptent de se réunir avec M. Mokri autour d'un tel sujet, et Nahar appelle Mokri pour parler d'un tel sujet, c'est quelque chose de très sérieux. Il s'est passé à la tête de l'État algérien. Moi, je l'ai dit dans ce plateau, avec le Bouchinov, il y a 3 semaines ou 2 semaines, je dis que c'est l'État-major qui a récupéré le pouvoir. Il avait cédé quelque part de pouvoir au frère Bouteflika depuis l'accord qui a eu lieu en 99 quand l'armée Boukhaire a présenté Bouteflika à l'armée pour défendre l'espace de cette dernière sur le plan international, négocier une trêve avec les groupes armés. Bouteflika a rempli sa mission à 100%. Maintenant, arrivé à 20 ans de pouvoir et à ce que le camp Bouteflika constitue un cercle mafieux qui fait que 700 kilos de cocaïne rentrent en Algérie depuis le port d'Oran, que ce soit l'armée qui intercepte le bateau, que ce soit la gendarmerie qui utilise l'enquête et non pas la police, et que la première victime de cette enquête soit le directeur général de la police, M. Elhamen, un très proche de la famille Bouteflika. Donc, on comprend qu'il y a quelque chose qui s'est passé à la tête de l'État. Vous n'avez qu'à remarquer les unes des journaux télévisés du 20h de l'UNTV. On commence par ces 2-3 derniers mois, on commence toujours par à couvrir les activités du chef d'État-major de l'armée, M. Gaët. Donc, il y a un message implicite que c'est l'État-major qui a récupéré le pouvoir. Et il n'y a que ceux qui ne veulent pas le voir ou l'accepter, qui font fi, qui ne savent pas que qui gère le pays. Moi, à mon avis, M. Mokri, c'est très bien qui gère le pays, depuis surtout l'affaire de la Syrie. Maintenant, ce qui est intéressant dans ce que dit Mokri, il faut lui poser la question, c'est quoi le mécanisme de son appel? Et ça lui a été rappelé par Dr. Mourad Dehina sur BBC il y a 4 ou 5 jours. Appeler l'armée pour appeler l'armée, c'est creux. Sur le plan politique, c'est creux comme appel. Maintenant, appeler l'armée à ses responsabilités et lui proposer des mécanismes politiques pour que l'armée soit garante de la transition, sécurise la transition et non, il n'intervient pas dans la politique. Ça, oui, on peut en discuter, mais il faut définir des mécanismes. Un autre parti, je parle du FFS par exemple, parce que le Mokri parle de Wifaq Watani. Le FFS aussi, depuis 2-3 ans, on parle de consensus national. Donc il faut qu'on nous explique c'est quoi les mécanismes de consensus. Justement, monsieur Mokri, si je suis votre logique, votre analyse, pourquoi ils ont choisi Hams? Parce que Hamas, quand même, c'est un courant de pères musulmans qui a déjà composé dans le gouvernement avec des partis tels que le FLN et le RND. Il y a déjà une tradition de coopération politique.
Et le Hamas peut aussi négocier et parler au courant islamique, qui n'est pas représenté dans l'Assemblée nationale ou qui n'est pas représenté dans le schéma politique agréé par l'État. Et je parle des courants de l'extrême islamique d'Israël. Donc Hamas peut être la jonction entre tous ces courants pour élaborer un projet. Maintenant, c'est quoi le projet? Est-ce que Mokri appelle un coup d'État là? C'est dangereux. Est-ce que sur le plan politique et sur le plan de sécurité nationale, il ne faut pas que l'armée intervienne directement en politique, parce que ça donnera visiblement sur le plan international l'image d'un coup d'État et ça ouvrira toutes les portes à toutes les dérives possibles et pas possibles. Et même on est en train de vivre dans une société internationale qui ne permettra jamais que l'armée prenne le pouvoir officiellement. Maintenant, si, et c'est pas ça le but, hein, le but c'est que l'armée assume ses responsabilités, parce que c'est elle qui a ramené Bouteflika en 99, il faut que cette armée-là, si elle arrive à comprendre qu'on est en danger, que le pays est en danger, surtout sur le plan économique, comme les démocraties, même Ben Bétour et tout le monde, il faut que cette initiative soit expliquée à travers les médias, qu'est-ce qu'on attend de cette armée dans une transition. Est-ce que l'armée a la volonté de mener le pays à une transition politique sérieuse? C'est ça la question à poser. M. Dina a demandé à M. Mokri à ce que la société civile s'organise, parce que vous ne pouvez pas demander à quelqu'un qui a le pouvoir de le quitter comme ça aussi facilement si vous n'êtes pas représentatif et que vous ne représentez pas une force politique dans l'intérieur de la société. Donc, il faut arrêter déjà la politique des salons et nous expliquer c'est quoi cette initiative. Qu'est-ce qu'on attend de cette armée? Si l'armée doit accompagner une transition politique sérieuse avec toutes les composantes politiques et sociales algériennes pour un ou deux mandats et aller vers une véritable une démocratie, disons, naissante, oui, mais l'armée joue son rôle de garant de la sécurité nationale, de garant de la stabilité des institutions qui sont issus de cette transition. Maintenant, si on appelle explicitement Gaïd Salah à prendre le pouvoir, là, il y a un problème. Donc, on attend des explications de M. Mokri, mais l'initiative, que Mokri prenne une initiative, ou que l'UFRS prenne une initiative de consensus national, oui, c'est bien, il faut un consensus national. Mais il faut qu'il se bouge. Moi, j'ai l'impression qu'un parti comme l'UFRS est plus préoccupé dans ses luttes intestines, malheureusement, que d'expliquer au reste de la société c'est quoi le consensus. Très bien, c'est Mokhaya Barklaf. Je reviens vous en quelques secondes. خلاف سعيدي سي راس دي قمتنا الحياة مخيوبي في كتا مغنيني سي في كتا دينا ناليز يعني نسيت سوالي كم كوا يا ان ترونش دلار ميثولا كي برون ما اللي حالات مورثنا خطر ولان وقيدي قربنا رمس بود في لقاء سعيد بود في لقاء ايزون دي باسي مازما دينار لي ليميت شينا مكثورة دلار ناليز اكي ناند يعني نسيك جان يعني مقري فكان تيد باش نسادي هضرة نسادي فكان بروجي الكلون اكبون مازما دينار البوفاي تموثنا مكي دينا نسا. Oui, Salim, j'ai écouté attentivement l'intervention du camarade Mkhiouba, que je salue. Donc, c'est possible. C'est possible que l'armée sont en train d'écarter, je ne sais pas, mais on le pense, on a le droit de le penser, de dire comme ça, le clan de Saïd Bouteflika. Parce que c'est quand même bizarre que Iqalat Beljumla ou l'Iqala Thayin Tushint Eslek, Khella, l'Amn, Dark, l'Jeish, même aujourd'hui, même l'Himaya al-Madaniya, l'Iqala Thayin Tghayra Thayin Kassin Tsman Nouhni, elle est canonia ou siyasiya? Vous allez voir, je me pose la question. Canonia ou siyasiya? Qui est visé? Est-ce que c'est Saïd Bouteflika qui est visé et son clan pour l'affaiblir, pour quel but, pour quel objectif? Je ne le sais pas. Je ne le sais pas. Mais quant à Mokri, moi je pense personnellement, Mokri, Moukellef, Bimouralatat, Yanni Bachadi Sarlot, Ahzab al-Mu'arada. Je m'explique. Qu'est-ce que le pouvoir algérien, qu'est-ce que son Nida craint beaucoup plus? Il craint
beaucoup plus, encore une autre fois, le boycott de l'élection présidentielle en 2019. C'est-à-dire, il y a deux scénarios possibles. Soit Ouda Khamisa, l'Abdelaziz Bouteflika, alors là, la majorité des partis d'opposition qui sont bien ancrés, hein, je pense qu'ils vont aller vers un boycott de cette élection-là. Et le résultat de l'élection vis-à-vis Siedensen, Gvara, que ce soit les Américains ou les Français, yani, le résultat, il va être médiocre. Ça m'étonnerait qu'il sera accepté. Ça, c'est le premier scénario. Donc, Bakary, il est beaucoup plus pour le deuxième scénario, c'est Abdelaziz Bouteflika ne sera pas candidat, donc il pense qu'il n'y aura pas de cinquième mandat pour Abdelaziz Bouteflika. Oui, mais attention, il peut y avoir un mandat du même système, du même pouvoir, avec quelqu'un du Sérail, avec quelqu'un du pouvoir pour la continuité. Donc, Makhri, je pense qu'il joue cette carte-là. Il est en train de jouer cette carte-là. هو مكلف بمغالطة بشكل هذا السغلط أحزاب المعارضة. أعطيك صحة التنمية تيجيك ما تنخلف سيدة. Par contre, quand on dit que يعني جبهة القوى الاشتراكية, le Front des Forces Socialistes, يسعى يعني مبادرة وهي مبادرة الإجماع الوطني. Je lui ai rajouté, ça fait des années que j'ai parlé, donc, qu'est-ce qui empêche, aujourd'hui je pose la question, qu'est-ce qui empêche Makhri, hein, au lieu d'aller à des rencontres individuellement comme ça, qu'est-ce qui l'empêche d'aller vers un véritable dialogue national avec toute l'opposition, hein, toute l'opposition, FFS, RCD, tous les partis de l'opposition, et aller vers un véritable dialogue national pour voir comment créer un pôle, comment arriver yani, vers un véritable ijma' chabi li tahrir el bilad. بارك الله فيك يعطيك الصحة سي خلاف سعيد ثانمية تيك خلاف سعيد يعطيك الصحة وكذا مغنى سي سعيد يدلو كل سي فرنسا ثانمية تمقرات علي جو ديس لي راس يتمغني مخيوبي في كادم تيتناليز انت تولي يا موفمون يحرك اول الموفمون هاكي خا مكا مقري يدو ساري ماشي انوسون سي سيد فيريس دي شونجمون وقارف تمور تناك شيني تمرض يعني دي لي حاله مكت الحوت مول فنا غتولا د سين فوا ساكيني كتشيني فا اقل كوتي هذا السلاحه تاع مورتي هذه كلون كي غلفنا الكلون ايضا سون توكا توغال مره غير مازال هذا الفوت كي يدي ضرونا كي مره باسكو قيم داك الشباب غورون الفوت تولا كل يوم يعرض مشي بلاصي مانيس داخل ليكواسيون دي تسفاري مانيس برا مي لا الى شي لا نبغى الكونسنسوس Le FFS, il a proposé, il a avancé une proposition, le consensus national. Peut-être, il a mal expliqué, je pèse mes mots, il a mal expliqué, parce que le consensus, c'est un mot, mais le consensus, c'est bien ami, à cause du pouvoir, mais c'est à cause du pouvoir. Et M. Hamas, ou il a dit, ils ont rejeté, il n'y a pas question. Ils ont pris la proposition de l'FFS, il a pris la transition, le pouvoir, Mais dans tous les cas, ça a été mal expliqué. Mais une chose est certaine, il y a M. Hamas, il a dit, دي 91 والسقي 25 سنه اللي ديسكاليفي بور بروبوزي كيك شوز حماس الى قد يروح ما يروح يذق ما يقيم كل فرند لو ار ان دي سي سون كون ناتورال مو اللي مودي سفرت السبب بشكل دي انا دي فين ان شوز سيرتا سكوز الحكومه كي قال المينيستر لانتيريور نسق حكما ناس لا بريس خاطر الحاجه مزورتي خدمه دي تونس اون 2011 يكسن les prérogatives, la création des journaux, les radios, les télévisions, qui sont des ministères de l'Intérieur et des ministères de la communication. Tout ce qui est culturel, qui sont des ministères de l'Intérieur et des ministères de la culture. Qui sont
l'organisation de le vote, mais ce n'est plus le ministère de l'Intérieur, c'est une commission indépendante. Moi, il y a même dans la transition, il y a des propositions, il faut que ça soit clair. Je suis vraiment trop heureux que l'ASCAR. Donc, qu'est-ce qui est sa réaction? Donc, vraiment, tu vois, je vais te tout est flou. Tu vois, c'est la diversion. Dans tout ça, Mara. D'abord, c'est le blackout. D'abord, nous avons l'air de أدهضرنا في الليبرتي أدهضرنا زعما مثلا أفكس الخيرا باش كحمل باش كنا غادي فكينا باللي أما كان يولي الوقت فغانا ديني باللي مقر ثورة وناس مدين إذا مش شو زعما وقر بحنا مدين حاجة المليح ديك سن كيف إذن مدين بوت فليقا Il se valent, c'est des pions du même pouvoir, et le pouvoir, c'est l'armée. Juste parce qu'il y a un peu il y a un لا السياده ما جلست كمان راه تسقط لي جورناليست راه تسقط لي وقد يربح دوغالا سير تيغار كل حاله كما تنعي تودي يحيى مخيب دوغالا غور كي دوغالا توجد ناناليز كي ما باري يعني تريز انتريسونت سي يحيى مخيب تنادي بوال يعني الكلون كي بوتيت كي ابري البوفوار مازما دينيرنا اي الفو شونجي دي ويف ديال دي ثمور النار Est-ce qu'on peut dire, d'après Hachid Makri, est-ce qu'on peut écarter le cinquième mandat? Et surtout même Bounous lui-même, il ne veut pas avancer, il n'a comme quoi suivre avec le cinquième mandat, il n'a qu'on attend, il ne faut pas forcer la main à Bouteflika. Les messages, c'est qu'on écarte le cinquième mandat, la purge contre les services de la police, est-ce que ça va continuer à être, surtout le Kronagi, si ça grandit, si la situation s'aggrave, est-ce qu'elle peut. La plus égale peut continuer à se dire. Chauf, dire qu'il y aura un cinquième mandat ou pas, c'est un petit peu tôt. Faire certains un petit peu de la politique. Il faut savoir que Gaïd Salah, il est là. Et qu'est-ce qui empêche Gaïd Salah ou l'état-major d'accepter ou de composer un cinquième mandat avec de nouvelles conditions Monsieur Aïd Djoudi, mon ami, il parlait de la presse et tout. Je suis d'accord, si c'est pas en Tunisie, le constat qu'il fait est juste. Mais il y a une chose en Tunisie, il y a le Tawara. Il y a maintenant le Tawara. Donc, on est en train de. Maintenant, il y a un peu ou la honte. On appelle l'armée à jouer son rôle et à prendre ses responsabilités parce que la classe politique, toute la classe politique, la famille du FFS, du LCC, du Hamas, à tous les partis politiques. Donc, on est devant une faillite politique généralisée et de la part du régime et de la part de la classe politique. Surtout la classe politique qui a agréé, qui a l'agrément et qui a participé aux élections et qui a participé aux mensonges politiques. Maintenant que pour la presse, c'est un livre, il faut qu'il se débatte. Il faut qu'il déjà la presse constitue un certain forum. Ce n'est pas le cas de notre presse. Donc, c'est ça, pour ça, vous pouvez le dupliquer. Au sport, vous dupliquez à la culture, vous ne pouvez pas demander aux gens un pouvoir de vous accorder ce que les professionnels eux-mêmes ne demandent pas. Donc, ça, c'est une chose. Maintenant, est-ce qu'il y aura un cinquième mandat ou pas? Je ne peux pas vous le dire, je ne peux pas faire de la politique fiction, mais ce qui est certain, c'est que les conditions d'une rupture de la mandature de Bouteflika ou d'un cinquième mandat vont changer, ne seront pas les mêmes. Comparé aux conditions des mandats précédents. Mm-hmm. On voit que l'entourage proche de la famille Bouteflika et surtout dans les services du PTP est en train d'être dégagé. Je ne dis pas que c'est positif ou que c'est négatif, mais il y a quelque chose qui est en train de changer à l'intérieur du lit. Maintenant, nous, la classe politique, surtout les partis qui sont agréés, qui sont représentés dans ce Parlement, même s'il est faux, mais bon, il faut qu'ils tournent leurs responsabilités. Aucune responsabilité. Un parti tel que le FFS, le Hamas, ou d'autres qui font, ou même des personnalités politiques, telles que Talib Brahimi et autres qui ont fait des appels ces dernières années, et autres, il faut qu'ils assument leurs responsabilités et puis qu'on impose un débat politique tel que à cette armée, il faut lui dire qu'il faut qu'on ait, parce que le pays va droit au mur. Et même si l'armée, même si les militaires, et c'est leur nature, ils ne voient pas. Ils ne peuvent pas ressentir la crise politique parce que ce n'est pas de politique. Mais c'est un argument de taille économique.
Absolument, absolument. Elle est en train de perdurer. Et si elle doit, et j'espère qu'elle ne va jamais exploser, mais si elle doit exploser un jour, elle va exploser dans la gueule des militaires. Et moi, j'aurais du mal à voir et à croire que l'armée sortira dans les rues pour mater les ingénieurs. J'espère qu'on n'en arrivera jamais à cette situation. Et pour ne pas en arriver là, il faut trouver une solution politique à une crise qui est politique. Maintenant, il faut dépasser, parce que tel et tel est discrédité. Moi, j'ai envie de dire que toute la classe politique est discréditée. Tout le monde a commis des erreurs, tout le monde a commis des fautes graves envers cette population. Maintenant, à dire la classe politique, hein? Donc, si on veut inventer une nouvelle classe politique, il faut attendre 30 ans ou 40 ans, un changement de classe. Et maintenant, en 2018, il faut qu'on compose avec. Et que l'on a dit que tu aimes bien. يرمى تشيعينو كل كونفير ام بي سوبر تربيا يا حيا مخويا بارك الله فيك يعطيك الصحه في مغني قدك وكذا مغني ساتي دينا كودي سي اسبانيا دوغ لايك مثنا يجودينا الكل هادي باقي ما جايتش كنا زاد كيف غادي هضريت تمثلت بالك تاعنا طاسي الجزائري هذا خاطر نكون نهضر في الكلاس بوليتيك يمكن دينا ننسى عندنا هضره في كيفر نقي سوا دي قابنا روزافو سوا وكيك فان روزافو بصح نكون نهضر في الاخرين مزينه سي جودي بالك و ود نهضر تصف اللسن بصح نوني بالك ضر نذا فوق اكثر المعارضه قد هضرنا كو قد بلوغر قشنا كذا لي ريزو سوسيو عطاش يقفني ما سن هذه غفله انا ساني غفله نقول لك خمس شهور عندنا هذه الحفاس امدا بنت 10 سنين الحبس وضع عامين الحبس يعني تم 6 دقائق شي نسول تقلك تقولنا راكي اذا الفم بمدان اش القراين اذا قنزر بلي تزوران يكبر نسرتيث Quelle est la position des partis politiques par rapport à Salim Yizan ou à Guinée-Ethan Hubsent et Rouhadi Hadartam Zaltam Babas et loin que les gens parce que ils m'ont fait des gardiens, ils m'ont fait des gardiens, il y a des France 24. Il a fait appel et puis il a soutenu il a été présenté devant le procureur, l'audience de Zouros, il a été amené à l'Hibs et il a qu'un zarb. اثنا السيكو قيلا 17 يوم بوسان لا غريف توتي مرزوق ذي فكيت البلوغور سيتادير ذا الباطل لا ديكتاتور ميم البوفوار ميم العسكر كي ضغى ما بغان ايني الهاني تمرت الحبس اللي موراجيه قد حبس دابور لي زاتان تا كيني كونتر لي ميليتون لي بورسويت جوديسيير كيني الى قنزر بلي يا لاس الى قنزر ماشي كان اين دي ظهرن مسلم يزاكين الى قنزر بلي سيدي ديزان Des Wed Souf, des Lorouat, des Wahran, c'est des dizaines de blogueurs, de journalistes militants. Eh bien, non seulement, même si tu n'es pas juste tu as laïti, flèche, tu es compris. C'est-à-dire, il y a un risque de critiquer le Mérinus, ou le Bouteflika, ou le vote, ou le canon de l'Assemblée nationale, ou le Chahrain, ou le Canada de Bouteflika, ou le Chahrain, ou le Chahrain. Donc, vous voyez un petit peu, ils sont en train de verrouiller des dizaines, si ce n'est pas des centaines de jeunes militants, blogueurs, journalistes, qu'on le sait. Il y a d'abord des militants qui sont empêchés. Tahar Blabas, Gounes du Sud, il a été empêché d'aller à une conférence de Gounes sans aucune décision de justice. C'est pour une simple fiche du DRS. دي جون اخشي شاكين وانا سالي الميليتو كي سالي سالي ميزا ان روسي اوكي كونفوكاسيون لا سا خميس لا غار داكي غار فرنسا غار الكونسولا لا غار لادريسيس اللي تدارتيس اللي تاكوت ريان لمعنى يخشم اطفنت الا كنزر اطفنت الايروبور جاتني ميك حضرت مثلت مبا بس اكزاكتومون لا ميم بوليتيك محمد تمالت سكاع ناس ديونو ديبيتي لاريبي يفكيس دي غارونتي يا خشم دور تساكواد اينات يبوض سي ميك زراي مس ثلاث ايام بعد بنت غا الحبس حكم ناس ثلاث سنين الحبس يخدم قاربة فاندي جيتي ديابيتيك الى في لا سونتي فراجيل انا الساكيني نغانت جو باز ميمو باسكو يل روفيز توت اونكيت في المثلث من سنتينس دونك الى قنزر بلي اذابو اللي اون تران راه يطقر غا الحبس دي سونتين دو جون بلوغور راه نساون غا الحبس على خاطر لو كونتر بوفوار
جوستومون علاش تاكيني ذي المزينه كيني اون ابسونس نتقصح يكبر نسافيت او كونتر دار جو دينونس ميم اون لا بريس لا بريس كي تو زوردر كيري جارنال مازال هضرون سالي ميزايا كيني ذا العرم قرانا جونا النهار يناياش فسلق ذنتيد فينا الموض نسيت السكر دي جاي لايد خطر مدني النهار اجونا النهار سي لو بورت بارول دي بوفوار سي تا دير سليم زيغي الى ايتي كونداني وقبل ما دي بريزونتي غاروينات سي بور سا دير خدم دي سيتين اي لقم الى قد موبيليزيني مدانا هذه موبيليزي تيار ثلاوين ديال غازن ايوا كيني غرشا كيني غير مزينه كين غير مغناسنا كيني وصروحونا راه غدا السفل غف الدماء ومدو تنوضين بوكيت فنا دابو تربيه تلميتك مثلا على جودة عطيك الصحه فوليك عطيك كذا وقيم كي دنا هذا السلوى تذوك لا ريبوست يعني انا يزرفان بوم دان تنمير ثم قرات اشكرا طاس طاس كمتنا خلاف سايدينا معنا ساتي دينا الكوديسي فرنسا تسوغ عرب بيان سور كمتنا يحيى مخي وبدا مغناز ساتي ديغان ادينا الكوديسي ليسبان كون هذا نثمتنا استماعكم اشكرا طاس امي تقيم دوك نوفا ثرا تورا دي فدو اول تليلي اول دوا نون الراي ضار راي نون نقدي مثنا حسين هذه اللي ذاكي ادفكم كون تم غني نسور تنا عدد توليم ادفكم ثولام انا روسيرتي سعيد بوتفليقه مقري لوك العسكر تمرتنا سنه الحو لحاله نتمرتنا اردنات مثلا عندنا قيم العنار بي السلام عليكم.